الزول مس عبد الرحمن انسوفيسيك على تمزغه بون تي في الزول عسلمه ينشغما تدار توكمون يدي استرح بن فلا والناس ساقيين ساقيين ذاس اسكواس ان غاز ساقيين دي يناير اللي نخدم ذاك اللي تهدرت وسان داك دي كل تمنط الولايه تمورث الجزائر انا وسان دي كل تمنط تمورث لكن يا نشو عسلامة إليك أقل كثيرة توسيد دار غوري توسيد المعنصرة وكنا تواليد غمكين خد مزمور المعنصرة عند جان الجدود يتي جان تاقين المعنصرة عندي ليها كثيرة كيا المعنصرة يخدموا مغار 1950 العام الخمسينات اسمي ولا ثلاث خدم سوسر دون سوفوس اسا الريت مودرنيزار تشيطوح مي تقيم توجو اكني يتلا زيك الازموريس زيتي ساكني دي سفاغ دوين دوين ولاش الحاجة يبدلني الحاجة ديس اقلين داقي دي اسمي ساكن قضيمو اضيمو ياقيا داقي دي الحارة النار نتاك الوهيم بنيكسيلان ان دي فول دوازو 9 كيلومتر ما لا فوضى تعدي الطوموبيل الكاروس تعدي 45 كيلومتر لكن توالي كذا هي اثن البحر يتبيند مام اثن المبادر داكيا نتوال بنيكسيلان نكوني زقاد هي 8 طاقيا ما زمولنا ايمي دي زقا نتوال ثمان البحر يلها غاديني غير يلها وقري حاره يسعى الكو يسعى الطاس الحوايج ثورا كني دني ما تبغي انا عندي نتوال المعنصرة انا عندي المعنصرة هاي هنا هي مرحبا يا سي هاكني دننا قلا نحشش مد في سبورت المعنصرة اقلين ديال المعنصرة هنا تقاري هاكي محسوب انك ما سين تفكا مزمور ولكن مازال خير العباد يتفوكنا راه اقلا نتكمل دي السنة المدى سمي فوكن ان شاء الله اقلاك دي سورة ذي مزمورة كي تتوالا الزداخل تشكارين مالوريزمون زيك نتعولو في العمور ما تورا دي تشكارين لا غالب ديني قلان فوالا عاد نكمل نشمار لا الا وصلتي في الشكار ملي لي تدقي وين الشكار الزبون ولا اختصر على تيشكي قيم يومين ثلاث ايام ولا اختصر على كني داقي لازم هادي حموش يطوح خاطر كسمر الحال داقي ديال الجهه هنا يلزم هادي حموش يطوح ما راه تخدم غادي هنا المعنصره غادي يزر باش كنو يتجمع دايا راه ما يجمد كتشي موت بيضاره نكيم وربح غارس الخدمه نو الور سي بليجي هادي قيم يومين ثلاث ايام هادي حموده كيوري يمير نتكل على ربي مرحبا يا شوي نقول لكم الزاخر المعنصرة نتا شعبان هادني لي زيك اسمي المعنصرة وحدك لا حدا باسم بابا غفي رحمه ربي من موفون ديال مندوز ماذا ساقيا قلي نتقل غوكوسي اسمي المعنصرة نتا شعبان هاد نحكو كرا في المعنصرة يا كيما كيتسوالي بالكس هاد نحكو تواخدم 1950 عام الخمسينات 1950 اسميت لا زيك سوسر دون لا بلاصه سوفوس نتاع صاريت اكيد ولا اثن الذي هندي لا بلاصه تفكير سيد الهدي يعني تدرت تيني قلنا لينا نستخدم زيت داكيم سبوس سان اسمي ولا تاع تمشي طوح عاود نغاس مودرني جا تشي طوح حريت ستريشيتي لا بلاصه دانت كلي بروليك سمحي راه كان اكد لي دي لوقتين تجي الاولى تجام تسرول بأنك تدفر وتبل تقول لي اسمي 1954 اسمي تكشم فرنسا بيان سور استعمال مكتب في الجزائر تقدر تقول من هجريت هجرة مع العسكر بالسيف تهجر كنت بقران دنو هنا على الكازير اللي كلني ترزيك الكازير مع العسكر اسقن وين كيميرو دلو الغارة على كل حال 1954 نهجر نهجر من مولانا وين نهجر مال زاير هجر وين نهجرنا في دينا كيسات ما في هجر وين نهجرنا في فرام هجر في فرام نكوني مغار يبويا ناك مازال يدلو الغالة الوقتين لولا 1958 لولا غادي بارانس لي بوزريع لي بوزريع الوقت اللي سميت كشمني عاش فرنسا وسان دحوشنا كي تكون صابوتي الحوايج امي تكشمنا المعنصرة يا كيما كي لا يكن ناكتين بلا ما كنديهن امي تكشمن طال من بغانا دفسيني ورا فني طال ليك لي امغار يجمع كلش
كاين جاجيست مع صانع كنكتب قال لي باش هاد السيني ورا ثنيا سنسرحن قلت فسار ثقي باش خمت لي دي غاما قلايل هذا ما قزمور ما امي طالنا فليك لي ويوفان راه في حرب بالعالمي في الناس الجنس روح الجنس كني فلا ادقار في غرف داشو سني غرف يا غرف بنيني ضروره ضروره توزن توزن قنطار توزن قنطار بالك ونص ني هاك ني لاندي هندي غرف اسمي ساكن ماشي الصال تفزع دي غرف تفزع يخدميتني دوما داك لي الشرفه جوست يوتا دار داك لي كنا لان العيبه دي خدمنا بلا دينا يخدميتني 5000 فرانك اسمي ويلا هني لان ني هاك لا بلاصه شي كيما صغير سواليت ومن هاك اسمي ولا غنكي على مودرنيز هاد الشيء طوح خدمه ما لي غرف هاكين كي تخدم شرف دي بيطون سانتريو دو وزال تقول لهم تقريبا واحد 16-17 سنه كو سميت يتخدم هكا كاينيا قلي نخدم في الناس والله الحمد لله اما دي الجيراننا تساوي ندز مو نسمع لك يا اما دي تادر حسب كثر 20% داك يزرنا ورا حط لك عشب باش نزيد وما لا اللعيبات تساوي انت ما شباب نعدي عند بزاف غرف قديمه تيشكي شويه ويجي هذه غرف جديدة يدخل مكتبي ويجي دي غرف جديدة يخدم عن كينيا اسمي تحويسة ايوا كنا دا خاطر كي غرف لي لقنا الكتريسيتي وقعيت هنا راه مليح ومن بعد ولا ايون يجي في كان لي دي انك هات انا مشات خدمة تشوف راه عندي بيطون وزن العجمي بيطون ايون حسب بالك قنطر 20 كيلو من الوزن ايون درا ما يكشموز مولا داخل حسب اون كيستيون دان كاردور 20 مينوت تدي مصر تدي غلي غير ذاكيا إوا كنا تيدعم الشامتين كما الشامتين غادي عندي لابراس سينا غادي نكس الزيت هنا غادي داز ديكا تيجي تيجي شي شامتين قرنص تاع الكنيس القبيلي تما قرص شي شامتين زيك زيك خدم انت سميتها ادلس زيك خدم انت لا غالب لابراس بصغار معنصر يونو غارف كي شانتين خدمت انت افيك لي مايان دو باراكني قارن لي مرديني دوفان ولا نوني لا لي قدي سمسوا انت قفتي انت قفتي انت قشوالي انت ممكن قراش تي شانتين لا بو تقبيلي تاك ني سنايت ما قلات تقبيلي ما تشي يوت لا شو حسبيت هذه يوت غاش تمخلاف انت كشويه مسمعي تقول درت لي موضوع صات هادشي لي يوت سينا سينا مرتي نعم هذا قلت لك ما باغي شانتين ما دي هذه شانتين حتى رزيتها ثاني تصلا يد مازالو في الرسالة مازالو من الغرام اسمحي كان لا براس تاقي تقديم لا براس تاقي وتيلي لي زاني 40 يخدميت بلاشير في سي فيس لو ساندي الجي اسمي لا مورومي دافيد مسير تاقي ريكيبيري تيد نتوال مشكل ابويرا ديني تي دو فيون واحد 15 سنه تورا تيدينا فيون بلاشير تاقيني لا براش تقديمت لا براش تقديمت في كارتينا كي تدرت تندنا كي تدرت مانويل سلافيس تينا نيا شكني هني غيرتي لي زاني 50 تومار 25 الف دي لو ساندي باقي عام 950 داكا كي توالهم سي لونسيان تراس توخ من عام 950 تي دي بوي مغار دي لو ساندي سي مانويل تعثب تعثب ماشي كثيرة خاطرك ناس سبتي شامتين يعني كان لافيس نيا ثانكسا تخدم هاتي فيه انت دارت تجير جيست لا كاركاسينس كوم سوفونير داشو تعثب مليح مليح ومن بعد كي مودرنيزات شوية افيك لا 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 بيراسا كينين الدنيا هكا شوية هيدروليك سهلة شوية الامور ونعتب راه في الناس والله الحمد لله اش الخدمه هكا قلتولا اثنين صابير غا زمور هكا قلتولا تاقي مي قارون القلبه تاقي القلبه تولا كامل صدى تاقي العباد و صدى غانا شي صور ديان صدى سو زمور تاعي لي دونن من باب زمور ويس 10 كي عندي زيان هكا تاقي دونا كي وزن 15 كيلو تولا مانا رات صاتينا الميزان 15 كيلو ما دينا شحال قنطار نسير السنين القرميه غير شحال قنطار 35 كيلو تا
تاكيد رميانا مزيح كيتي جن الجود ثورا يون ميسارة دينا شحال سيني راح حاول داك كيلو المندالي راح حاول الشي كولا دايا كان في سبيل الله لا نويرني دا نخلي صافي لا سن فرمية تخلي صافي 80000 100000 سا ديبون عن كي ساعات مي لا ماجوريتي وتخلي صافي مكسوف في الاسر تولا تولا صغيرة كتسعي بدون إباب وزمور ويس 10 ثاوي غنكيا هاذا هاكا il faut fermer il faut fermer il faut fermer تدور إوا كنا تي دكسا فوالا هاجي أسمع كنا يا كان واقي زيت الحوض واقي ده الويل بيارز ما خلاك شوالي بعدين ده بقى عشرين في كاتش الشام هنا ساتي وراك شو سبعة ست سبعة كلمة في اللي عم تستغرز ق نبيسي وكنا خمر ديال لاباراس الشام كاينة كنيا تورا ماشي تهضر الشام كاين إوا كاين أولي تفاجئ كاين مصطفى هضر تورا تورا مرا تي تعمر هكا الوقت يتسطى فيا هذا كي كنا تي تعمر يتسطى فيا ان كار دو تشبد غادا غاسي لو سميد الا وكريس الا كاش حاجه لاقي حما الحال يا نجم راه قايل فين ثلاث ايام لاقي غور لي حما وتشبد غادا الزيت يسدي فوق ناس ديانا دي فوق العالي صار داك تولي دام حيدي تفازيت وقبل تبريسي لا براس ثاني تفرد الزيت داز ديان كاين يتلاقى الحال المولا دونك هاولي فوالا دونك تو لو بروسيسوس فوالا بور اكستراير لا سيفيت اكستراير سيت تراي دان صافي لونغ صافي 3 جينيراسيون كوني دونسيان ميتيي ديال فونتير mon père, et puis maintenant c'est moi. Et puis il y a la jeunesse qui vient aussi, et mon fils. La relève. Voilà, c'est la relève.
On exerce les olives, voilà, on met des olives là, on met des trucs, c'est un masque. Voilà, voilà les. Je sais pas si vous voilà avez. Voilà les brutes. Voilà les brutes. C'est ramassé un par avec les mains. Voilà. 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 Pour bien goûter, il faut choisir les. Le millage pendant 30 minutes. Le millage pendant 30 minutes. Je tourne. Et puis on le sort. On sort la pâte. On le met dans les scoutins. Ça s'appelle les scoutins. Et puis on sort les huiles, on les sort dans le bassin là-bas. Et puis en 2010, je vais raconter juste une petite histoire. En 2010, quand Rebarab, je ne sais pas si vous connaissez M. Rebarab, l'investisseur. Je connais M. Rebarab. Il est parti à Cuba en 2010. Oui. Ben, quand ils ont vu Fidel Castro, oui, tomber malade, comme ça, puis on lui dit qu'est-ce que vous voulez qu'on vous envoie de l'Algérie. Il a dit, envoyez-moi de l'huile vierge. L'huile vierge, il est là. C'est ça. C'est ça l'huile vierge. C'est ça l'huile vierge. L'huile vierge, on va pas passer. Et puis, je lui ai envoyé une bouteille d'un litre et demi. Ils ont changé l'emballage à l'usine et tout. Ils l'ont donné à Fidel Castro. Comme cadeau de M. Jardin avec le il ne lui a pas envoyé un cigare. Si M. Rebarab m'a envoyé les dates, il m'a envoyé des belles dates. Des dates. Un cigare cubain, oui. Voilà. Une boîte de cigare. Monsieur l'ambassade, puisque le processus qui se fait, puisqu'il y a une période. Oui. Bien sûr, la récolte là, la cueillette des olives, c'est le mois de novembre. Après, les gens, puisque la tradition des villages kabyles, on ne sort pas avec notre propre grille. Puisque nous avons un organisme, nous avons une organisation de village. Dès la deuxième semaine du mois de novembre, les notables de village, ils font une assemblée générale, tous les villageois, ils vont faire le départ de la collecte la cueillette des olives. Après, les gens, ils sortent dans les champs, ils ramassent les olives et tout, et la main chez M. Chaban pour faire extraire l'huile d'olive. Et comme a dit M. Zidane, puisque c'est la richesse de notre région et de la Kabylie et tout, et ils sont fiers de ça. Et c'est une tradition de toutes les générations et jusqu'à. C'est un produit qui met les gens à l'aise. Il n'a pas une date de péremption. Non, il est toujours voilà. Consommable. Voilà, c'est toujours consommable. Continuité. Ah, non, ah, oui. Et j'ai une question. Cette machine-là, de quelle année elle est française? Celle-là, elle est française, mais elle a été faite à l'Islandia, Alger, au temps du colonialisme, les années 40. Ça, c'est des années 40. C'est les années. C'est Blacher et ses fils, l'Islandia, Alger. Elle est faite à Alger. Chez nous, avant. C'est la fraise. Avant, ça se fait, c'est-à-dire avec du bois. Du bois. Du bois. Oui. Il y a aussi là-bas une pierre sculptée. Oui. Voilà, nos ancêtres disent que ça date de la période romaine. Okay. C'est une pierre sculptée sur place. Okay. Pour aussi, écraser les olives avec des pieds. Mais avant, avant l'industrie, ça n'existe pas du fer. Donc ça, tout est fait avec la pierre et du bois. Très bien. Voilà. Mais c'était grâce aux anciens. Ouais, oui. Ben d'ailleurs. C'est grâce aux anciens qui ont fait des choses. Voilà, merci. Ah, il faut goûter. Voilà. C'est ce matin, c'est la prochaine fois. C'est incroyable. Je souhaite une très bonne nouvelle année, que cette tradition merveilleuse continue à vivre.
et du Mexique, je suis mexicain et j'aime cette tradition. Et une vraie félicitation à toutes les personnes merveilleuses qui sont ici. Et je remercie beaucoup toutes les personnes qui m'accompagnent. Et aussi Ali Marina qui m'a accompagné, monsieur, et tout le monde ici. Et toute notre félicitation. Aussi le maître qui continue cette tradition pendant tous les années. Merci et beaucoup de salutations du Mexique. Merci. Excellence. Excellence. Vous êtes en Kabylie. Oui. Vous un mot sur les traditions, sur le village, sur la beauté de la Kabylie. Et je crois que la Kabylie est un monde incroyable par sa culture, et ses qu'on mange, la musique, les traditions. Et alors j'espère que ces traditions continuent à vivre pendant les prochaines années. Et je remercie beaucoup toutes les personnes qui sont comme c'est qu'ils accueillent. Les étrangers d'une manière unique au monde. J'ai voyagé par beaucoup de pays et ça me touche vraiment au cœur. Allez-vous mettre en place un programme d'échange culturel entre l'Algérie et entre la Kabylie et certaines régions du Mexique? Exactement, ça serait magnifique. Je pensais à Oaxaca. Rappelle qu'on a parlé sur. Parce que Oaxaca, c'est très pareil, les couleurs, les chants. Et toutes les personnes, alors je vous invite de chercher à l'internet les traditions. Il s'appelle la Guelaguetza à Oaxaca. C'est une période et aussi on mange très bien et on célèbre la vie. Et j'espère qu'on peut organiser quelque chose entre le Mexique et la Kabylie, concrètement. Son Excellence, à part le culturel, oui. En matière d'économie, est-ce que vous allez encourager les jeunes, pour même vous au Mexique, pour ne pas y aller aux États-Unis, pour la région Kabyle, pour qu'il n'y ait pas de jeunes qui partent à l'étranger? Oui, bien sûr, il faut travailler pour que les personnes peuvent s'éduquer, peuvent rester ici. Et je voudrais aussi envoyer une salutation de mon chef, l'ambassadeur Rosenzweig, qui est l'ambassadeur du Mexique. Moi, je travaille avec lui. Et bien sûr qu'il faut développer les gens, et les jeunes, puisqu'ils restent dans leur pays, qu'ils ont des expériences dehors, mais qu'ils retournent aussi dans leur pays. Merci beaucoup. En matière d'éducation? En matière d'éducation, oui. Et il faut promouvoir les échanges culturels, et avoir des expériences dans des autres pays et après les faire retourner ici. La Béjaïa, j'étais en lisant, c'est un pays merveilleux où il y était Fobanachi, il y était Raymond Lull. Alors il y a beaucoup de personnes qui avaient des idées, qui sont venues d'ici, qui ont pris des choses et ils l'ont porté au monde. Alors ça c'est une invitation parce que cette tradition continue. Merci. Merci. Vous avez un interprète ici? Non, je vais parler en français. Oui. Pas de problème. De toute façon, nous sommes très heureux de votre visite. Très, très heureux. Ah oui, et comme je disais, c'est un honneur pour notre village de vous accueillir. Dans une date très, très, très importante pour notre région et pour toute l'Algérie, parce que le premier jour de l'an, Amazir, le Nord-Africain, c'est un peuple amazir. Oui. À votre il faut faire votre connaissance. Oui. Si on parle arabe, c'est pas ce sont pas des arabes, nous sommes. C'est une langue comme des autres. C'est on peut parler en français maintenant. Oui, au Mexique aussi. Nous sommes très, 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 très touchés par votre discours que vous avez déjà. Voilà. Au nom du village et des habitants du village, on vous souhaite toujours une très bonne visite et vous êtes toujours bienvenus chez nous. Et chez vous maintenant. Par rapport à l'échange culturel, parce que c'est une idée qui est passée de ma tête. Bien sûr. J'étais prêt à proposer ça, parce que nous avons des associations à caractère culturel et à caractère touristique et tout. Oui. C'est bien de faire un échange avec pays comme le Mexique, oui. Qui a presque les mêmes traditions que nous, parce qu'on a les mêmes traditions. On se rapproche comme ça. Quand même. Les traditions. On vit, parce que la vie communautaire au Mexique, c'est une vie communautaire, on vit associative et tout, et organisée dans des organisations de base comme ça. Oui. Donc,
T'arrêtes pas un projet pour... Bien sûr, voilà. Je vous laisse mes contacts, bien sûr. Bien sûr, voilà. Oui, bien sûr. Voilà. Et nous sommes là toujours à votre disposition. Là, là, bien sûr, voilà, bien sûr. Pas sûr. Et comme je disais, moi je suis le consul. Et l'ambassadeur, c'est... Ah, voilà, c'est le consul. C'est le consul. C'est la même chose. Non, il faut faire une déclaration. Ah, voilà. Ouais, voilà. Je m'excuse. Non. Alors, on va m'excuser auprès de l'ambassade du Mexique. Non, il n'y a pas de problème. Non, mais... Voilà, c'est quand même. Un peu moins. Gavra. Alors, juste. Alors, je vais parler en cabine. C'est l'ambassade de Mexique. Juste un petit cadeau pour madame Outsroha. Ça, c'est du huile vierge. Amoureuse, surtout ça. Voilà, on commence toujours par juste un Quand quelque chose tombe comme ça, on dit... Le rocher. Voilà. Ça, tiens, c'est il y a beaucoup de... T'as dit l'antilac, ça chien. Surtout à jeun. Le matin. Prendre une cuillère ou deux. À jeun. Mais vous restez un peu pour une heure ou deux heures comme ça pour prendre votre petit déjeuner. Avant le déjeuner. Voilà, à jeun. On m'attend. Ou bien le soir. Je vais le faire, hein, parce que j'adore les rituels. Voilà, monsieur. Oh, merci beaucoup. Allez, merci. Encore un peu d'olive et pas de pain. Merci. Voilà. Oh là là. الزول لا وين قلت مزور راحني ديني غاس قاس مقاس ان شاء الله ديلي قاس دا مربوح ان شاء الله زكت المر الحيث تزعمت تعالج عيطة المرض اختاني تعالج لابو اكني ديني بلي حفظم في اللاس خاطر مام ربي سبحانه يوصى في اللاس ولا دينار غورم دي قوليا مازال تصم دي العوايد نزيد مازال تطفي العوايد مازال نتلقذ الزمور ريمارو مازال نتعجنيه نقر لا ميثود اونسيان ماشي هما نتاع الصري نتاع الصري سوق دار شي دار ساعات في البنيه داكي وكساراكي سمحيا ساعات وكساراكي اللي داتي بالك الوقت من الرومان صافلات سان قران كلوزي نتا كان ماشي دار نسان خدمنا سفلان يتعدى الزيت هو تنو كساراكي كي غير عمي يبعد شويه الحال ما لازمش ندخلو شي فيزيت اللي داتي بالك بصح هم خير يسهل هم خير يسهل سي الماشينه أكيد غرس ما يش الفايت وتبدلش الفايت يا سقيم لامان تنمير الزول في الاوان انس قاس مقاس جو سويد الجير تسعد اسمي عمار سعدي
Je suis né à Alger. Je suis Sadat Aguinoué. Sadat Aguinoué, je suis Sagmouna Tharma. Et Dizgan, de Chutriwet. La commune de Tawiritiri. Niki d'origine d'Agir. La Daira Adka. La Daira Adka. Niki Yim Madvaba, l'Oulin d'Agir. Je suis l'Oulin, je suis l'Oulin d'Agir. Tchassar, de l'air Tchassar, même à Smilier Vstouhar. J'ai 10 ans, 12 ans, Tchassar Tsmral. Je fais des. Une Nathagir. Soir Yul Hachak. C'est le Haïcha. Attends-toi là. Abdelrahman Nar. Il démodifie l'affaire. Aïe Nathagir, Tahounagir. Le Mahasaragir. Il y a la Chouya moderne. Wesh le Mazel. كلش مزيك سي ناتورال مال الزيت هاك النغله لا يبارك رنوك تا كل سكواس تساوي بريسك 50 لتر كي اتان جوان كليون للحاج كل سكواس تساوي قريب 50 لتر تاع الزيت ايوا شو تساوي طاس نزيت تساوي يخدم 60 نصباي فلاس نخدم نخدم المسفوف كلش كل حاجه نخدم الزيت القبايل مازال نشكل نساع العاده وعجاج المسفوف كلش الزيت القبايلي تخدم كذا مالغري جو سوي دالجيميا تاوا برسيني على 50 لتر نزيد كل اسقواس اي غير المعنصره اكي اي تختار لا تتصل مع صرات تميلوثي لي جوي لي مودال جو سوي اليز افيك الحاجه كي الزيت لا يبارك العاليت فنينوس و ولا حد فريمون سي مام لا العيفال لا مال دي كادر ما فكي غاس ليتران فريمون لاني بروشين قالي داويد 10 اثنين تاوي غدي فرانيين وبين الزيت هاكي عجباتهم ما ماشي لا ريجيونال يعجباتهم فريمون سي انكرويال سي ناتورال هذا كي قال حاجه ناتورال الله يسلمك السلام عليكم ازول فلاور اسكو سان كاس اوكي فلاور يكونوا مولا عمار كي قالني الحميد بالقاسم بالقاسم الحميد وغمول كومين تاوريت يغير يكون المعنصة يجيب واسبيد نشفاق ذك ساكا زيك حاشا كوم الهاشية يكون يدو ذف المعنصة يجيب يحبيب واسمي الذي مزيان الذي قد يقارنس الزيلة الزيلة صح وانتي اللي ساعات شو ساكت داقيت دوار الزيلة كيف داقيت دوار الدوار داقين كيت فاضية كان النهر الزيلة الليل اسمي مزييت ندوار دقس داقيت نتروح داقين زادة زبور ألا المعنصرة نزيك أثنى عودة سنورة بلغة زائلة ثوري خميسة إلكتريك لا يبقى كتن لا يبقى كتن تقوم غس خمسة ستة لب عنده ولا ذا دور من زائلة ذا دور مئة دور نير يري قلت شغل زائلة ما تشي ما تشكني رابي بس كلو إذا كنت يخدمن رابي أنتي خميسة ألا مينوت سلا عقل كان يدور شغل زائلة كسن كان ليكزومبل كسكان زائلة وما دوارني كيف كيف ام زايله لا دوار زايله لا دوار كاين خما كاين انتريسيتي سي كيف كيف اي بلايدي تعرضت للزيت الزيت الزيت سي سال كيسا فريمون الزيت العادي ميم يصفى لا تيدوالي تا كاتش مالي تدور غلا يبارك يصفى مليح مليح واذا ما يجلس بهذا الحال يجمد يجمد يتاغون شغل ندهال لا خطر وسي خص الوامان وسي خدمه لا خير الوامان وسي خدمه لا خير الوامان يخدم الزيت يصفان ما ديجا كي دانيال فابيخ دا كي نوغ دها يفوت شغل دها بصح دها ولا كون نضحكو حتى معايا حتى تنعجب بغا فيدون بغا فيدون تالمو ينقار امي جولي يقول الدهن ودي دي في غير امي بلا اخر بلا خم السرسخ ودي لي يحمى شوفاج امي بالي تقيتر تلد مدام ثاني ينقار وفيدون دا شو الحمد لله وقوق ذي على بزاف شطوح كان باسكو شغل يجمد يقول الناقد يقول الزبده ضدها ايما الى نوغال غفو الجمهور ما في داوير شحال اللي يسمو دو اللي ثلاث غير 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 المعاصره تاع قديم المعاصره تاعك انت اللي يسمو دو اكثر شوف غير برسك كيف كيف باسكو يكون يكون يسمى يكون يقرا لا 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 يمكن يقرا سوق قنطار أقنطار رمية يكون قرار رمية جيني رمية تسعي بدون نخيا كذي تسال سال قلبات أتني بسال قلبات إزمرك جيف إزم ما أسماء يلوم الخير إزمرك جيف كم 28 لتر لين وسقاسينك جيف 20 22 18 مما يلي الخير يتصور 30 28 لتر رمية
من والد دار غرول نعم الخدمه وزمون خدمه موت خدمه ماله خاطر لان اطاس اكس على زمون جنت داين يبدل العيب الناس السمد كاتنس يعدان نعم يبي وخدمنا لا يلا اطاس وفلاس تطفت مس يكون لنا غورنا لا بلو نفسهم قرا نقدر دار نفسهم قرا نقشنت تنقشنت تباريزنت ماني كو اكزومبل ويدا كان مي جيتو كان يكون قالا كتو انا لي زالجيروا ميسا ميسا زمولات يجابون دوني ناس يفك اش يفكس النفس اسي ساز مولا سيني ادي طيلا فادا استي القضن استي القض في النفس مي وينا غادي يا ويا زمور ادي شي زمر لينا كني ولا خدمنا لا زي صح وخدمنا لا باش دو هاد اللغه لا ويدا كنسيكو وخدمنا لا كنا تندقات ما دعاكي مي لا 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 سورا نقشنت اكويت نفس الفراق يقلت العدة تمورت نقشنت خدمت باسكو يسعى الفايدة باش تدغض لا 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 100,000 شحال ليترا السينة تخدم اخر ولا تخدم داش تيبيض المزيان نتورا غفوز مور لق أداء الزول خطر تزملين مقاريت ولا لق تلق من لو إذا كنت قلنا في الآخر الزال تلقي من أصبوتي تلقي من تغدى زمور ثورة وكنترة ثورة وغانا دار صحا وإذا كنت ننزي تلقي من تلقاش نقدني قلن دار الأصل تمام هيا ثاني ميرت أعطيكم صحة هذا يقولوا بقبيلة عربية يخلطوه بميسة شعير معنس طمينة كليتها الفوق هاتي طمينة هذا لا هذه محطوط الفوق يخلطوه بالعدس ميسة وشعير يخلطوه يدربوه بزيت خبار لا تاع الجدود ريبال تاع الجدود.